أبي أحمد ناب جبوت خيرو تيم حيزو مالت قجل لؤ قجل حيزو ناب جبوت خيرو دحري بزلوو ناب يونايتد عرب إماراتس كيدلو تعبي نجر أبز خن رئيس لنا مسنا إذا حلفوا نتحزمه أبز حلفه قد تنا بجوبت مسمسة أبجوبتي أنا حيت جيرم كابجوبتي نسون يونايتد عرب إماراتس خيرو جيريون تيموثيوس ناب ساوث السودان كيدو ريدوان ناب صوماليا زخدلو وان مالتي أفتو وان نسو كاب جوبتي ناب يونايتد عرب إماراتس نمنتاي كيدو لومخه قد تاخاب جوبتي ناب يونايتد عرب إماراتس زخدلو مخنيات انتهي إيو زبل بدنبي كنترجمو خنقل للناس بالأمنة لن خالقت نجاراتون اللو مسيوم التحيزنا نريهم نا أمريكا وصاق الداي مدوالو ناب أبي مدوالو إسرائيل ون أب سومالي لاند نايت أور بيز كتكفت موسانا عم صناعة مقلنا يوم زياتهم تتحيزهم انتا يوم زنقرنا زبل مرأي كغلنا من انتانينا بوزيني جمر زلنا جبوتي نيشتي عديا جبوت جن بزحات هاجرات نايت أور بيز زسرح لا عديا أمريكا ون حانتيا كافتن نحوتي يقوضات أرلن يتبلن نا أمريكا بيزات حدا أب جبوتي يزركب لذي نجبوت خير كله أبي أحمد مسنا أمريكا ناي توربيز أزستي تنا أفريكوم زبهال أزستيو تراخيبو زلو ويس مسنا جبوتي مرحي تراخيبو زلو برقص أب سئلي رينا يلنا تفلاليا ميدياتاتنا إثيوبيا أبي أحمد نجبوت خمس خدا قليس أنا الله جن ناب جبوت دي خير زنيه بحقي بصرخ جبوتي كندو زأكل خيرا زقبع عدديا هاجري كونتني كونن زبزلو جبوتي تحت مليون بس حزب زلو وعديا سلازي تحت مليون بس حزب زلو وعدي بإيكونومي درجاون أبنا إثيوبيا ناي ودب أتوت ديبندز قبرت عدي بزح مسارة المعاتون زي سرحة عدي انتاي كتقبر اللي إنو جبوتي كخدام أبي أحمد حزي أتتنقل بدنبي كرد عنا ندحر كوينو أنا زقمتو استفلا لي ناي توربيزات اللو ناي أمريكا ونحويسو مستو حزي ناي أمريكا وصاقو داي دويلو اللس إزيو لزاري بوزب بحال زلو خنا التحازو خلنا تاي خون زغل إلنا ندحر حاسبنا يو منم ترتر يقولون متحازي كاليو تن دوتات يونايتد عرب إماراتس ناي أمريكا مسارحية يونايتد عرب إماراتس نعنا شفنا خلا ناي أمريكا شرح خمس اللو منم زت تراترنا قري كونن حزون حابرنا نسلف لهم أبناء إيران قداي زغور وزلو ونر لنا لذي نجوب تخد كله ناي أفريكوم حلافي كركب ديو ناي جوتي ناي أمريكا ناي توربيز كركب ديو ويكالوت عاوز اللو دبلومات كركب ديو ويسناي بحقي اسماعيل عمر قال لي استفلي نجر كهو سلازخ اليو عب كل التورحي نخال أي جزء ناب جبتن يونايتد عرب إماراتسن بحدا جزء خيدل هذه ثلاثة مينين كله إزول أمنة لنا أنا قدامي قصري قدامي ترجمو يونايتد عرب إماراتس كخيد قبل كله كتحزوز دلي نجر اللو ببروباغندا درجة كتحزول زلو أوكي ناي كبابينا هاجرات يوم زلنا جرز اللو خبها لك حمتو قدامي ونز جورو ساوث السودان من مسلة جور اللو ما يكونه تاع مختقير ساوث السودان the poorest بهالعدي أب عالم نساء بدبلوماس ودقت بهالعدي نساء هاي كتجور اللو يومنا في ساوث السودان ما خيدهم زي ما قام يدلي ناب سوماليا ون كيدهم ريدوان كيدو ناب سوماليا خدو خلو مس سوماليا بأس خوينهم كوكو خلو مس سومالي لاند زلوهم رخبي مس سوماليا زنورهم رخبي نخورسو جيروهم كوينو ndahalo ناب سوماليا ون كيدهم كم تزرعهم مون دحريق تاي جيرو ناي سوماليا بريزيدنتن ناي جوبتي بريزيدنتن كلتيوم اب جيجيغا
سلام لنا مسكلتي كبهال إيدهم داوزاوز مس أبي حمد أبصر جاتات ججاري نايم كنا تحزن من تاني ليه لست حنتي كدنا جرز مكروز اللومبر اتقداي مسنا أمريكا نايت أور بيز ناي جوبتي إيزر راخب زلي لي إذا أمنت حدا مينينغ زي اتخلاي جوبتي أبزخون يكون أوان إثيوبيا كابناي جوبت ودب وصع كتقوم اللي تدخلوا بدبلوماسي يكون بحيلي انت مليسا إثيوبيا انت رخيبا نعمنت سومالي لاند انت رخيبا جوبت ناس تقاومه سلاز جوبت تاخد كوري ابزخون يكون امونغو تغارو قدم مطفو نيرترا قدم ممرارو جوبت تاخد كوري يداليان سلاز ناي جوبت تمبريتشر نملك عدا يكون زبلون حتى فتره لنا يخلي مخنياتو بقداماي تلعيلو كاب جوبتنا يونايتد عرب إماراتس مساعتوا جوبتي إلدهار دبديبا إلدهار ناي عفار مريتي عفارتوت تقاتلهم يوم سلازي جوبتي كندو زأكل حيلها اللي واس نيتيوبيا دبديباتاس انتنا أساس رؤوس بيهر زبهال بريزيدانت ناي تعدي مجلس ليوصني مجلس حزر ليوصاندي ناي عفار منغستي مجلس ليوصني كحساري كحسن يوم زيوم زيون زبالة تزارب سبيلا سلازي جوبتي إثيوبيان يمانت سقام ناب كحي بحر خونه بزي بعسب ناب سومالي لاند تقوبرو قعزو جوبتي سلا تقاوم تمبريتشر نملك عيو زبل امنة لن نجر قنت سالساي نتبي مسنا أمريكا ونكنا تحازو خلنا جوبتي أمريكا قبر زبالتها تقبر كم زول قوة تحت مليون حزب زلوات تحت معراب تقرأي بز حزبه ناي جوبتي ولا سايزا ون تحتي معراب تقرأي سلاز جوبتي أمريكا زبالتها سلا تقبر تعزيزهم أفتخبابي كم زي عينت ناي شبردو ناي كاليدو مستعنتو يسلكي تدواوي لم يمزول كوابون كنا تحازغن مكورينا مسو انت تحيزنا يو كم زغت صرح لكم زبل تأزاز تواهي ومدخوني خون مو يونايتد عرب إماراتس كتما أخلاكم يا تواهيلو زخودلو قعزو دخون كخون خون ازي خن بالكلنا عبناي RSF مسلت أنا ما أغلب بينشانقل انتو اللي تقارو مركابهم اللي تقارو اتهم برخاوص إنا لنا زولو حرامريت زولو زلو خونو خولو كالاتو قديد زو صدوم اون خوني خولو انتو اللي تقارو مركابهم إثيوبيا نعري سيف تحق زلا خنبل نحرك إلنا إثيوبيا مسجوبت خوينا مسكالوت خوينا نتقراين إرتراخ تتقع نمحراخ تتقع توسينو نحرك خوينو جوبتي أو أختعتو جوبتي ملعالي تأير ملعالي درون كتكون أي قمتنا ينسان إحنا النولة نقر كون يقولون إرتراون كمو تقرايون كمو أمحراون كمو عفارون كمو سلازي إذنا يجوبت تقعزو بعنكرو خرق زلو قداي إيو زبل إمنة لني كاب جوبت تقن نابي يونايتد عرب إماراتس كيدينا نبزلنا يونايتد عرب إماراتس زلات اللخونتات تفلطينا نا إيران كوينات كاب زي جمر ناي مجمريا مرحها قريو أبي أحمد نابي يونايتد عرب إماراتس مخاد كالي ناي كالي أهاجر مرحي نابي يونايتد عرب إماراتس كيدو زبل يسمعهن عين بابكن زينا إنا نقرب زينا إنا نقبت ميدياتاتنا ريفيو نقبر عين بابكن سلازي ناي مجمريا مرحها قر إذا كله عنوة مسبصحة يونايتد عرب إماراتس مو على حدا كان ده اللي تحزون بدفرات نابي يونايتد عرب إماراتس كخد زقالة ناي مجمريا ناي هاجر مرحي أبي أحمد كوينلو زي حدا لمنتاي جن أوشتي كلتا ورحس كلتا جزيه برؤي مقعة بزتماسس على روت تروتون حداي بجوت غير يخيلو قد محزون كومي يحزون كومي
ታያ ዘላብዚ አዝብል ኢንተለጀንስ ዝምልከቶ አካል አይ ትግራይ ኮነ ናይ ኤርትራ ናይ አምሓራ ናይ ካልኦት ዝምልከተኩም እዚ ብከምዚዩ እንተገምገምኩም ይሓይሽ ዝብል ስለ ዘለኒ ሚድል ኢስት ኣብ ሓደጋ ኣሎ ናይ ሚድል ኢስት ጉዳይ ኮንትሮል ንምግባር አብይ አሕመድ አስተዋጽኦ ክገብረ ይኽእልን ክንብለ ይንኽእልን ንምንታይ መሲልኩም ሕዚ ንሕና ስለ ዘይንነግደሉ ስለ ዘይንሰርሓሉ ፍላይ ኤርትራ ሕዚ ሃገር እያ ናይ ሑቲ ምስ ሑቲ ሓያል ጎነፅ ኣለዋ ሑቲ ንምቁፅፃር ኤርትራ ቅድሚያ ዘይተዋሃበሉ ምክንያት እንታይ ኣሎ ኤርትራ ቅድሚያ እንተተዋሂባ ኤርትራ ሓቢራተን ዝሰርሓ ዝበሃላ ቅድሚያ ተዋሂብዎን ናይ ድሮን ናይ አንታይ ድሮን ካልኦት እውን ዕጥቂ መፂሉለን ፀኒሕና ክንመፆ ኢና ኣሜሪካስ ኣብ ሚድል ኢስት ኢንቨስት ዝገበረቶ ገንዘብ ክንሪኦ ኢና ንትግራይ ኮነ ንኤርትራ ከምዚ ዓይነት ዕጥቂ ተዋሂብዎን ሞ ኣብዚ ሓጉዝና ዘይበሃለሉ ምክንያት እንታይ እዩ ኣብ እንታይ እዮም ተባሂሎም እኒው ኣብ ናይ ሚድል ኢስትን ናይ ሬድ ሲን ጉዳይ ናይ ቀይሕ ባሕርን ናይ ሚድል ኢስትን ጉዳይ ክዝቲ ከም ዝኸደ እዩ ዝንገር ዘሎ ሑቲ እትድግፎ ዓረብ ኤምሬትስ ይበሃል ነይሩ ሑቲ ግን ዓረብ ኤምሬትስን ኢራንን ዝድግፎ እንተኮይነን ናይ ብሓቂ ዓረብ ኤምሬትስ ከም ትድግፎ እውን ርኢና ኢና ከጥፍኦ ድዩ ናይ ብሓቂ ማለት ይኺድ ማለት ከምዚ ዓይነት ኣፅዋር ተዋሂብኩም ሓዝዎ እኳ እንተዝበሃል ካብ ጅቡቲ ወይ ሓግዝዎ ነተኡ ዘሎ እኳ እንተዝበሃል ብዛዕባ ሚድል ኢስትን ብዛዕባ ሬድ ሲን ንኢትዮጵያ ካብ ምዝራብ ንላዕሊ ንኤርትራ ምዝራብ ደ ይቐርብ ነይሩ ዲፕሎማሲ እዩ ኩሉ ዝገብሮ ሕዚ ይሰርሑ እውን ይህሉ ኣይሰርሑን ማለት ኣይኮነን ግን ኢትዮጵያ ትዕግርግር ከምዚ ናይ ሚድያ ወኸባ እውን ስለ ዝኽእል ንሱ እሳ ስለ ዝኾነ ታኽእለቱ ንሳ ይገብራ ይህሉ እቲኦም ብውሽጢ ይሰርሑ ይህሉ ብርግፀኝነት እውን እንተነኣሰ ሰለስቲኦም ወሽመጣት እንዲኦም ተዓፅዮም እኒው ሓደ ሰብ ሰራሕ ካናል ስዊስ ካናል ዝበሃል እቶም ክልተ ናይ ሆርሙዝ ወሽመጥን ናይ ባቤል ማንዴብ ወሽመጥን እዩ ባቤል ማንዴብ ማለት ኤርትራን ጅቡትን የመንን ዝዳወባሉ እዩ ኤርትራ እውን መዳውቲ ኣፍታ ባቤል ኣፍታ መዕፀፊት ማለት ስለዚ ኤርትራ ትቀርብ ንሱ ንክትሰርሕ ብስሩ እውን ትቀይሕ ባሕሪ ሓራ ጌርካ ነፃ ጌርካ ካብ ናይ ባሕሪ ሸፋቱ ነፃ ጌርካ ምፅናሕ ብዙሕ ሮል ተፃወተት ዓዲ እውን ስለ ዝኾነት ስለዚ እቲ ዲፕሎማሲ ከመይ እኒሄ ፕሮፓጋንዳ እውን ስለ ዘድሊ ሓደ ግዜ ሞራል ናይ ህዝብካ ክትላዓል እንተኾንካ ፕሮፓጋንዳ እውን ስለ ዘድሊ ተባሂሉ እንተኮይኑ ረኽቢ ተገይሩ እንተኮይኑ እቲ እምነት እንተሃልዩ ስራሕ እንተሃልዩ ናይ ግድን ንቅድሚት ክወፅእ ኣለዎ ዝብል እምነት ኣለኒ ኣብዚአን ይፃወት ዘሎ ሕዚ ምስ ምንታይ እየ ከተሓዛ ናፍታ ካልአይቲ ክነተሓዛ ከለና ቱ እዚ ዝበልኩሉ ምክንያት ናይ ወፃኢ ጉዳይ ናይ ኣሜሪካ ምስ ኣብይ ኣሕመድ ከም ተደዋወለ ብስልኪ እቲ መረዳእታ ወፂኡ ኣሎ ግን ብዙሕ ሚድያታት ኣይነጠፉሉን ንምንታይ ትእዛዝ ድያ ነይራ ኮይና መፈራርሒ ድያ ነይራ ኮይና ወይስ ኣብይ ኣሕመድ ዓቕሚ ሂብዎስ ዓቕሚ ረኺቡስ ክውሕጥ ኣደልዩ ሒዝዋ ክተርፍ ክውሕጥ ኣውሒጥዋ ዝተርፍ ነገር ስለ ዝኾነት እያ እዚ ዕሪና ክንሪኢ ኣለና ዝብል እምነት ኣለኒ ክግምገም እውን ኣለዎ ክግምገም ከሎ ናይ ሰባት ኣናሊሲስ ምቕማጥ ጥራሕ ማለት ኣይኮነን ናይ ኢንተለጀንስ መሓውር ብደንቢ ዲፕ ዳውን ቱ ዘ ግራውንድ ከይዱ ናይቲ መረዳእታ ኩዒቶ ውፅኡ ክትንትኖ ክኽእል ኣሎ ክትንተን ብዘለዎ ንሚድያታት ክህብ ክኽእል ኣለዎ ዝብል እምነት ኣለኒ ስለዚ ማርኮ ሩቢዮ ዝበሃል ናይ ኣሜሪካ ወፃኢ ጉዳይ ብስልኪ ምስ ኣብይ ኣሕመድ ተዘራሪቡ ከብቅዕ ከሎ እዚኣስ ቁም ነገር እንተትነብር ነይራ ወይ ሽርሒ እያ ከይትነግር ተባህላ ተኣዘዛ ወይ ድማ መፈራርሒት ነገር እያ ብምንታይ እዮም ከፈራርሕዎ ዝብል ብብዙሕ መንገዲ ክንከዶ ንኽእል ኢና
ስለዚህ ካብ ክልቲአን ሓዲአን ምናልባሽ እውን ትእዛዝ ክትኮን ትኽእል እያ ከምዚ ግበሩ ዝብል ትንጅቡቲ ዝኸደሉ ናብ ዩናይትድ ዓረብ ኤምሬትስ ዝኸደሉ ምናልባሽ እስራኤል እውን ፅንሒልና እንሪኦ ናይ እስራኤል እውን ስለ ዘሎ እስራኤል ዝትገብር ስለ ዘላስ እዚ ዓይነት ድጋፍ ንሶማሊላንድ ሌትስ ሴይ ኣብኡ ንሓውሶ እስራኤል ናይ ጦር ቤዝ ኣብ ሶማሊላንድ ትምስረት ስለ ዘላ ሑቲ ንምውቃዕ ተፅንዕ ስለ ዘላ ሑቲ ንምውቃዕ ናይ የመን ዓማፅያን ዝበሃሉ ንምውቃዕ ተፅንዕ ስለ ዘላ እዚ ብሉምበርግ ዘውፅኦ እዩ ሚድል ኢስት ኣይ ዝብል እውን ፀብፂብዎ ኣሎ እዚ ተፅንዕላ ተባሂሉ ስለ ዘሎ ናይ ብሓቂ እስራኤል ናብ ሶማሊላንድ መፅያ ናይ ጦር ቤዝ ክትከፍት እሞ ናይ ጦር ቤዝ ከፊታ ንሑቲ ክትወቅዕ እንድሕር ኮይና ሰራዊት እስራኤል ውሑድ እዩ በዝሒ ኣይኮነን ዘለዎ ሞደርን ቴክኖሎጂ ተዓጠቐ ምዃኑ እምበር ስለዚ ኢትዮጵያ ኣብዚ ክትሕግዝ ዶ ኾን ሓቲቶም ኣይኮኑ ሕዚ እንታይ እዩ ዝብል ቀጠናዊ ምርግጋዕ ናይ ሓባር ድሕንነት ጉዳያት ኣብዚኣቶም ተነጋጊሮም ምስ ወፃኢ ጉዳይ ሚኒስትር ናይ ኣሜሪካ ኣብ ዞባዊ ጉዳያት ምርግጋዕን ናይ ሓባር ድሕንነት ምሕላውን ተነጋጊሮም ሰላም ምብራቅ ኣፍሪካ ምርግጋጽ ፀረ ሽብር ቃልሰብ ምግባር ንግድን ኢኮኖሚን ኣብዚኣቶም ወፃኢ ጉዳይ ናይ ኣሜሪካስ ንኣብይ ኣሕመድ ደው ኢሉ ዛሪብዎ ወይ ኣትብልታ ዜና ስለዚ ኣነ ምስ ምንታይ እየ ዘተሓዛዚኣ ምስቱ እስራኤል ሕዚ ኣብ ሶማሊላንድ ጦር ቤዝ ክኸፍት እየ ምባላ ናይ ኢትዮጵያ ጦር ክትጥቀም ትኽእል እያ ማለት ጦር ስለ ዘይብላ ኣሰልጢና ጦር ክትጥቀም ትኽእል እያ ናይ ሓባር ዝበሃል እውን እስራኤላውያን እንዳመርሕዎም ክሰርሑ ዝኽእሉ ናይ ኢትዮጵያ ጦር ክተቕምጥ ትኽእል እያ ኣብ ሶማሊላንድ ነዚ ክኾን ይኽእል እዩ ካብ ሶማልያ ተደፊኣ ስለ ዝወፀት ዩናይትድ ዓረብ ኤምሬትስ ሶማሊላንድ ከዓ ንዩናይትድ ዓረብ ኤምሬትስ ንዕእተዊ ኢላታ እያ ካብዚ ግን ተውፃእ ዘላ መን እያ ስዑዲ እያ ስዑድን ዩናይትድ ዓረብ ኤምሬትስን ከዓ ስኔት ኣይኮናን ሕጂ ግን ኣሜሪካ ዓረብ ሃገራት ትውቃዕ ኢኽን ዘለኽን ብኢራን ኢላ ትገብሮ ዘላ ፕሮፓጋንዳ ከምፀ እንደኾን ይኽእል ንበል እሞ እታ ዋና ኬዝ ክትኮን ትኽእል ናውዚ እስራኤል ትመፀላ ከምቱ ብሉምበርግ ዝበሎ ባይ ዘ ወይ ናይ እስራኤል ድሕነት ኣብ ዝሓለፈ ሰሙን ኣፅኒዕዎ እቲ ከባቢ ይብል ኣብ ሶማሊላንድ ከይዶምስ ኣየናይ ከባቢ ከም ዝሓይሽ ኣብ መፅናዕቲ እዮም ቀኒዮም ስለዚ ኣብ ወርሒ ታህሳስ ኣፍልጦ ዝተዋሃባ ሶማሊላንድ ዝደለኹሞ ከባቢ ዝምቸወኩም ሑቲ ንምውቃዕ ሽብር ንምቁፅፃር ዝምቸወኩም ውሰዱ ኢላ ሙሉእ ፍቃድ ከም ዝሃበት እዩ ዝግለጽ ዘሎ ስለዚ ምስ እዚኣ ዝተተሓዘት ክትኮን ትኽእል እያ እስራኤል ምስ ዩናይትድ ዓረብ ኤምሬትስ ሓደ ዝገብራ ሕዚ ናይ ኣሜሪካ ጦር ቤዝ ምዃነን ክልቲአን እዩ ምስ እዚኣ ተሓሒዝና እንተርኢናዮ ክኾን ይኽእል እዩ ነገር ግን ሶማሊላንድ ናይ ሶማሊላንድ ፕሬዚዳንት ቤት ፅሕፈት ብሚኒስትር ደረጃ እዩ ቃደር ሑሴን ዝበሃል ናይ ድሕንነት ምትሕብባር ክንገብር ምስ እስራኤል ተፈራሪምና ኢና ናይ ጦር ሰፈር ግን ንቅድሚት እንሪኦ እዩ ዝኸውን ኢሉ ደፋፊንዋ ኸይዱ ሂብናዮም ኢና ይበለ ብሉምበርግ ግን ብትክክል ሂቦሞም እዮም ኣፅኒዖም እዮም ዝደለኹሞ ዝምቸወኩም ተባሂሎም ከም ዘፅንዑን መሪፆም ከም ዝኸዱን እዮም ተናጊሮም ዘለዉ ኣብዚዩ ናይ ሶማልያ መንግስቲ ሶማሊላንድ እውን ናተ እያ ስለ ትብላ ናይ ሶማልያ መንግስቲ ላዕላውነተይ ንምሕላው ስጉምቲ ክወስድ እየ ኢሉ እንታይ ዓይነት ስጉምቲ ክወስድ እሞ ብእስራኤል እንታይ ዓይነት ስጉምቲ ክወስድ ኣብ እስራኤል ተወሲዱ ማለት ኣብ ኣሜሪካ ተወሲዱ ማለት ስለ ዝኾነ ንምጥፋእ ተዘይኮይኑ ክወስዶ ዝኽእል ስጉምቲ የለን ነቲ ዓዲ ከጥፍእዋ ክእሉ እዮም ስፖንሰር ምግባር እውን ስለ ዝኽእሉ ካሊእ ሓይሉ እውን ከምፅሎ ክእሉ እዮም ስለዚ ላዕላውነተይ ንምሕላው ስጉምቲ ክወስድ እየ እስራኤል እንድሕር ናይ ጦር ቤዝ ከፊታ ኣብ ሶማሊላንድ ላዕላውነተይ ንምሕላው ስጉምቲ ክወስድ እየ ይብል ናይ ሶማልያ መንግስቲ ናይ ሑቲ ምንቅስቃስ ናይ ቀይሕ ባሕሪ
منقسقاس تطو سلازو نقداو منقسقاس تطو سلازبلو نزين محلاوينا نعتو زلنا سلازي ازين دحر تقبر كوينا صوماليا ايكونن الى زي كون نجر زي كون وسانه توسن تخوينا صوماليا نبعلاي تبل يبلو ነገር ግን እቲ ናይ ሕቲ እውን ዘቕምጥዎ ብ70% ናይ ቀይሕ ባሕሪ ምንቅስቓስ ስለ ዝኾነ ሶዚዩ ንናይ ዓለም ኢኮኖሚ ሓደጋ ስለ ዝኾነ እዚ ሓደጋ እዚ ንምሕላው እዩ እስራኤል ዝኣቱ ዘሎ ናይ እስራኤል ናይ ጦር ቤዝ ኣብ ሶማሊላንድ ዝኸይድ ዘሎስ 70% ምንቅስቓስ ንግዲ ኣብ ቀይሕ ባሕሪ ሕቲ ስለ ዝቐነሶ ነዚ ምርግጋዕ እዩ ሕዚ ኣነ እዚአን ሰለስቲአን ነተሓዘን እሞ የአብይ አሕመድ ጉዕዞ ናብ ጅቡትን ናብ ዩናይትድ ዓረብ ኤምሬትስን ብስልክ ምድውዋል ምስ ናይ አሜሪካ ወፃኢ ጉዳይ ካብኡ ናይ እስራኤል ናይ ጦር ቤዝ ምኽፋት ኣብ ሶማሊላንድ ተፈትዎ ተጸልዐ ምስ አሜሪካ ምስማር ናይ ግድን እዩ ምስ አሜሪካ ምባእሰ የድልየካን ሕዚ ምስ ካልኦት እውን ምባእሰ የድልይ ማለት ኣይኮነን እንተነኣሰ ግን ዲፕሎማቲክሊ አሸናፊ ኮንካ ምርካብ ሕዝስ ኣፍታ ቀጠና ኣፍታ ምብራቅ አፍሪካ ትበሃል ክንዲ ቲዲኤፍ ዝኾን ሰራዊት የለን ክንዲ ቲዲኤፍ ብናይ ወታደራዊ ብቕዓት ክንዲ ቲዲኤፍ ዝኾን ከምዘየለ ባዕሎም ኣሜሪካውያን ምሁራን ይዛረብዎ ነይሮም ኩሉ ግዜ ዝጠቕሶ ማይክል ሩብን ሓደ እዩ بقلصي تزاريو أمريكا نايكرن أفريكا سلام كتحلن تخوينا استراتيجية تقيس TDF نزبها الحيلي درونن سر درونن تعتقو ازيلو نيرو تقارو بيلنا حسو نتوم زخودو طرح نتوم الدسابة زخودو طرحي نصرف ولا توش تزنيو ونقودولو نيو ملئ نبل عبنا تبدأ بزح سبلو بزح عقم زلو وسبلو رغب زلو وسبلو ركبات زلوون عقم زلوون سب عقم زيبلو مكوان تزخونس تازلاتهم عقمي بدن ببقى كابيتالايز جيروم نعابيهم نعدهم زخونو دبلوماس مفتقر مخال وصاني سلفي دي ناخن سلفي تقمي ولن مالته يكونن عربي صح عربي سلف الله لمون سلفي ناب كندا نيرو سلف بمسلاف طرح اب سلام غزي خمص زخل وي معره خوينكا دبلوماسياو صعنتو خيبصحكا طرحيت سلف خفتح زخل ازي بابليك دبلوماس سلازبا بدايركت دبلوماسي جن ولا دبلومات يتمدب مهران اللو تقارم مهران اللو ولا تقول ينبرم امباسادرات سلازلو تو امباسادرات اسلطينوم امباسادرات زي يفطروا المغنيات انتاي نخوينا مناقسي امباسادرات زي نفطر صباح نقول هاجر مسكونتكو كلا بحقيقه نحككا شيم كاميسكا حزكا يدوا اخذوا لك مالتكو دبلومات فايبرانت سخوني دبلومات زي نفطر نعلم بحنت قرات او كبلوا زخول اسرائيل كو نا امريكا كم دلايم زشكركروا حيالات لوبيستس نيو سواهفتي يفطروا بعلوم اسرائيلاويان سواهفت تفطر يتخل سواهفتي خاطه تفطر تግራይ هافت اللو توهيلو حاسوت كاب سماين مريتن الطابقكا كابزي يمصي ويلكا حسي خاطه تطاوقل نتهفت زلو او كندي بلما هفتم لمعاتو بعل هفتخون حزب حجز حزب تግራይ ልዕል ኣብ ጎደና ዝንየ ልዕሎ ቻሪቲ መስረት ኦኬ መስረት ልምዓት ስራሕና ወልካ ኢኻ ተስርሑ እምበር ነዘለካ بعل هفتና ጥፋእኻ ይኮነ ኣብ ናይ ዲፕሎማሲ ግን ኣብቲ ሕዚ ዝብሎ ዘለኹ ብርግፀኝነት ክነግረኩም ክንዲ ኣርሚ ሰብዓ ዝኾን ኣርሚ በዚ ብምዕራብ ዘለዎ ክንዲ ኩለን ኣርምታትና ዝኾን ብፅንዓት ሳይንሳዊ ፍልጠት ኦኬ ከምቲ ጀነራል ምግበይ ዝብሎ ዝነበረ ምሁር ሰራዊት እዩ ዘለና ኣሜሪካ ትፈልጦ ዶ ኩሉ ኣይትፈልጦን ኢለ ይኮነን ግን ዲፕሎማት ናይ ኣሜሪካ ክፈልጥዎ ኣለዎም ኢንፍሉዌንስ ክገብሩ እንተኮይኑ ሴናተራት ክፈልጥዎ ኣለዎም ኦኬ ኮንግረስ ኣባላት ክፈልጥዎ ክእሉ ኣለዎም ተንተንቲ ክትንትንዎ ክእሉ ኣለዎም ኦ ቲዲኤፍ ማለት እዚ ኢሎም ክትንትንዎ ክእሉ ኣለዎም መን ይግበሮ እዚ ኣሳይመንት ወሲዱ ኣሳይመንት ክትህቦ ኣለካ
ኣባል ናይቲ መንግስቲ ጌርካ ክትወስዶ ክትክእል ኣለካ ተደገዝ እኒሄ ክሰርሕ ዝኽእል እትብሎ ኩሉ ክኾነ ኣይኽእልን ግን እንተነኣሰ ኣውስትራልያ ሓደ ወይ ክልተ ኣሜሪካ ሓደ ወይ ክልተ እንተነኣሰ ኣብ መንግስቲ ውሽጢ ኮይኖም ዝሰርሑ ዘይተፈለጡ ዋላ ዝሰርሑ ብደንብ ውሽጢ ምሽጥራ ዝፈልጥዋ ማለት እዩ ናይ ኢራን ሻሂድ ድሮን ዘይትጥቀመሉ ምክንያት እንታይ ኣለካ ታይት ምክንያት ዘይንጥቀመሉ ምክንያት የለን ኢራን እኮ ኣላይ ሃገር ዘይብላ ማለት ከም ቻይናን ከም ራሽያን ዝበላ እንተ ዘይኮይነን ኖርዝ ኮርያ እውን ጃያንት ትብልወን ኣብ ኣፍሪካ ኣላይ ዘይብላ ዓዲ እያ ርኡይ ዝኾነ ደፊሩ ዝዛረብ ኢራን ቀሪባትካ እንተሰሚዒት ካሊእ ዓጎይ መፅኡ እኮ ከብለካ እዩ ክሕዘካ እዩ ዲፕሎማሲ ብደንብ ትጌም ተንፃወተሉ ፅቡቅ ነይሩ ባህላ እዩ ለዚ ናይ ኣብይ ኣሕመድ ከምዚ ምኻዱ ሰለስቲአን ከተሓዘን ከለኹ ክጥቀመላ ይኽእል እዩ ዓቕሚ የብሉን ኢኮኖሚያዊ ዓቕሚ ኮነ ወታደራዊ ዓቕሚ የብሉን ትግራይ ክወቅዕ ኤርትራ ክወቅዕ እዛ ክፍተት እዚኣ ተጠቂሙ ናይ ዲፕሎማሲ መስርሑ ኣስፊሑ ክጥቀመላ ይኽእል እዩ ኣብይ ኣሕመድ ዝብል እምነት ኣለኒ ብትክክል ክጥቀመላ ይኽእል እዩ ሚሳይላት ክረክበላ ይኽእል እዩ ድሮናት ክረክበላ ይኽእል እዩ ከምኣ ገይሩ ሰብ ሸይጡ ድሮናት እንተነጊዱ ንሱ ኣይግዱን ንሕና ግን ተንዝረክበን ድሮን ከጥፋኣና ስለ ዝኾና ቀዲምና ክንበፅሓለን ክንክእል ኣለና ባህል እያ ቀዲምና ክንበፅሓለን ክንክእል ኣለና እዚ እንተዘይ ጌርና እዩ ትጋዶ ዝመፅእ እዚ እንተዘይ ጌርና እዩ ፈተና ዝመፅእ እዚዩ ቀዲምካ ምፍላጥ ናይ መሪሕነት ዓብዪ ብቕዓት እዩ